le corps, les vêtements et accessoires. الجسد، الملابس والإكسسوارات. وسنبدأ بأعضاء الجسد. هنا لدينا la tête، الرأس، la tête، le cou، العنق. هنا لدينا le bras، الذراع، le bras. وهنا la main، وهي اليد. la main. هنا لدينا la jambe، هي الرجل أو الساق. la jambe. le pied، القدم، le pied. هنا لدينا الظهر، le dos، الظهر، le dos. وهنا le ventre، يا البطن. هنا لدينا الإصبع، le doigt، وهنا لدينا المؤخرة، نقول les fesses. مرة أخرى le cou، le bras، la main، la jambe، le pied، la tête، le dos، le ventre، le doigt et les fesses. وفي الوجه يوجد أيضا بعض المفردات المهمة. le visage، الوجه. لدينا أولا le front، جبهة، le front. ثانيا l'œil، العين. وملاحظة صغيرة في الجمع تصبح les yeux. l'oreille، الأذن. la joue، الخد. le menton، الذقن. les cheveux، الشعر. le sourcil، حاجب. les cils، رموش. le nez، الأنف. la bouche، الفم. مرة ثانية le front، l'œil، les yeux، l'oreille، la joue، le menton، les cheveux، le sourcil، les cils، le nez et la bouche. والآن بعض الصفات المهمة التي يمكن عن طريقها أن نقوم بوصف شخص ما. فهنا لدينا على سبيل المثال مواصفات الجسد، فيمكن أن نقول il est، هو يكون، أو elle est، هي تكون. grand، كبير.
petit صغير. de taille moyenne de taille moyenne متوسط الطول. grand سمين. mions نحيل. maigre نحيل جدا. وللمؤنث نقول elle est grande, petite, de taille moyenne, grosse, mignonne, maigre. مرة أخرى للمذكر il est grand, il est petit, il est de taille moyenne, il est gros, il est mignon, il est maigre. المؤنث elle est grande, elle est petite, elle est de taille moyenne, elle est grosse, elle est mignonne, elle est maigre. والآن الشعر. لدينا على اليسار الألوان، في الوسط نوعية الشعر، وعلى اليمين طول الشعر. نبدأ بالألوان. brun brun بني. chiton chiton كستنائي. blanc blanc أشقر. gris gris رمادي. roux roux برتقالي. blanc blanc أبيض. et noir noir أسود. ناعم يمكن أن نقول red red ناعم. bouclé bouclé مجعد قليلا. frisé frisé مجعد. et chauve chauve أصلع. court تعني قصير. court. mi-longue متوسط الطول. mi-longue أو long طويل. ملاحظة mi-longue تستعمل فقط للشعر، فقط لطول الشعر يمكن أن نقول mi-longue. les yeux أو العيون. brun عيون البنية. noir سوداء. bleu زرقاء. et vert خضراء. brun noir bleu vert. في هذا الدرس سنتعلم أيضا أسماء الملابس في اللغة الفرنسية. أنا أعتذر لكم لأن هذا الدرس سيكون مطول، ولكن نحن نحتاج في الدروس الأولى بعض الكلمات والجمل المهمة التي يمكن استعمالها يوميا، لأنه إلى اليوم لم نبدأ بتعلم اللغة بشكل جدي. نحن بحاجة إلى هذه الكلمات، نحن بحاجة إلى هذا الأساس. ولنبدأ من هنا. على اليسار لدينا un t-shirt un t-shirt t-shirt. une jupe هي هذه التنورة. des chaussures حذاء والأحذية. un survêtement هي هذه البدلة الرياضية التي تشاهدونها. un sac à dos حقيبة الظهر. هنا لدينا des talons hautes وهذا الحذاء بالكعب العالي. un pantalon هو البنطال
هو البنطلون بالعربي. un veste un veste سترة. un gilet هي الجيلي. une robe هذا الفستان. هنا في الأسفل على اليمين لدينا un cuilier هي القلادة. des lunettes نظارات. un pull الكنزة. une casquette الطاقية. des boots هي هذه الجزمة. هنا على اليمين لدينا un manteau هو المانتو. un sac à main هي حقيبة اليد. un jean الجينز أو البنطلون الجينز. un chemisier هو القميص ولكن القميص النسائي. un bag هو الخاتم. هنا على اليسار لدينا une montre هي ساعة اليد. une chemise قميص. des boucles d'oreilles هي حلق الأذن. des boucles d'oreilles. des chaussettes الجوارب. un short هو البنطلون القصير. وأخيرا لدينا des jambes هي القفازات. un bracelet هو السوار. une ceinture الحزام. un chapeau قبعة. et une écharpe هو الشال. إذن هذه كانت الملابس والإكسسوارات. كلمات اليوم كانت كثيرة جدا، ولكن إذا قمتم مثلا بمتابعتي على الفيسبوك فأنا أقوم هناك بمشاركة الصور وكلمات بشكل منتظم، فمع الوقت يمكنكم أن تتعلموا كل هذه الكلمات. الآن سنذهب إلى القسم الثاني وسنقوم فيه بعمل وصف لشخص ما، وسنستعمل فيه بعض الكلمات التي تعلمناها اليوم. نلتقي بعد الفاصل. لنأخذ على سبيل المثال هذا الشخص اسمه ماتيو، والآن نريد أن نقوم بوصفه. على سبيل المثال الملابس التي يرتديها، طوله، لون شعره، وإلى آخره. فنقول مثلا il porte يرتدي. il porte un t-shirt noir, un jean et des chaussures tricolores. يعني 3 ألوان أو يحتوي على 3 ألوان الحذاء الذي يرتديه. il a les cheveux noirs et courts et les yeux marrons. العيون marron بنية. il est de taille moyenne هو متوسط الطول أو طوله متوسط. il est de taille moyenne.
والآن مرة ثانية ولكن بلسان شخص فرنسي. Il porte un t-shirt noir, un jean et des chaussures tricolores. Il a les cheveux noirs et courts et les yeux marrons. Il est de taille moyenne. مثال آخر، هنا لدينا ماري. Elle porte un manteau, un jean, des chaussures blanches, un chapeau et des lunettes. Elle a les cheveux blancs et longs et les yeux bleus. Elle est petite. Elle porte un manteau, un jean, des chaussures blanches, un chapeau et des lunettes. Elle a les cheveux blonds et longs et les yeux bleus. Elle est petite. هذا كان درسنا لليوم. إذا أعجبكم الفيديو واستفدتم منه شاركوه مع الأصدقاء، وإذا كانت لديكم ملاحظات يمكنكم كتابتها في التعليقات. آسف مرة أخرى على الإطالة. شكرا على المشاهدة ونلتقي في الدرس القادم. إلى اللقاء.